فضلا وليس أمرا. لا تنسوا الاشتراك في القناة وترك تعليقاتكم ومشاركة الفيديو مع أصدقائكم. إن المصافحة الصادقة المصحوبة بالابتسامة الرقيقة في جميع المناسبات واللقاءات هي أقرب إلى المودة الحقيقية والحياة العصرية. صباح الخير عليكم أصدقائي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Bonne journée, bon matinée aussi et excellente journée à vous toutes et à tous. Merci de suivre ma chaîne, la chaîne Roro, bien sûr, pour la communication française. Comme d'habitude, vous connaissez notre chanson, c'est de ne pas oublier de vous abonner à ma chaîne et vous laisser aussi vos commentaires, s'il vous plaît. Alors, on va commencer et on continue la troisième partie du salutation pour aujourd'hui, d'accord? Et je veux vous souhaiter excellente journée, d'accord? Donc, c'est bonne journée et excellente journée. C'est la première partie, bien sûr, d'accord? Il donne à excellente journée ou de la bonne journée. Quand on parle avec nos amis, par exemple, تيكون عندنا صحابنا أصدقائنا وكذا ولا الدار، أنا غادي نخرج من الدار وغادي نقول لهم أو غادي يتمناو ليا واحد ليكسيلون جورني، واحد اليوم ممتاز، داكور، جميل، داكور، بون جورني، يوم سعيد aussi, d'accord. Ça on peut l'utiliser avec c'est-à-dire la manière qui est formelle ou informelle, d'accord, pour les gens. Bonne journée, bonne soirée aussi, excellente journée, d'accord. Je crois que moi j'ai entendu dire ça entre les collègues, d'accord. Bon, la famille, à la maison aussi, ils peuvent dire ça, mais entre les collègues, on utilise beaucoup, d'accord. Bonne soirée aussi, d'accord. La soirée, bonne soirée, on a déjà parlé sur ça. Ça c'est pour souhaiter, يعني باش تمنى لواحد الإنسان سواء bonne soirée, أمسية سعيدة ou la bonne journée. Sans oublier bien sûr de parler sur excellente journée. Alors, amusez-vous bien, d'accord. Quand on parle à nos enfants, par exemple, d'accord, on dit amusez-vous bien, d'accord. إذا كانوا غادي يخرجوا في شي خرجة ولا شي رحلة مدرسية ولا هذا، فكتمنى لهم بأنهم يستمتعوا، d'accord. Amusez, d'accord, vous bien. Et faire attention à vous, faites attention, d'accord, sur vous. ردوا البال على راسكم، مشيتوا لواحد البلاصة بغيتوا تلعبوا ولا لا. Donc on parle à nos enfants, d'accord. ولا في ليكول دائما تنقولوها بأن رد البال على راسك، d'accord. يعني انتبه لروحك، d'accord، أو انتبه لراسك. على كل غادي ندوزو لا دوزيام بارتي، d'accord. إذا هنا ce sont des changes, d'accord, qu'on peut changer entre amis, d'accord, dans des textos بحال دوك صباحيات sur WhatsApp ou quelque chose comme ça, d'accord. On peut dire souvenez-vous que je pense à vous, que je pense toujours à toi, ou là je pense à toi tout simplement. Tu es toujours là, je pense à toi, d'accord, comme je viens de dire. La troisième partie, on souhaite, d'accord, à quelqu'un bonne nuit. Nous avons déjà parlé sur ça. Bonne nuit, كنقولوا bonne nuit لشي حد اللي غادي يمشي باش ينعس كيف قلت، d'accord. ولا كانوا الوليدات عاوتاني تقول لهم fais de beaux rêves, fais de beaux rêves, d'accord. De beaux rêves pour les enfants, d'accord. On dit ça quand ils cherchent par exemple d'aller se coucher, d'accord. Et là, excuse-moi parce que j'ai oublié le X, d'accord. Donc les bons rêves, أحلام جميلة أو سعيدة, d'accord. Alors passons maintenant au numéro 4, bonnes vacances. Quand on cherche par exemple, là on souhaite ou là on veut y aller, ou là quand on part en voyage, d'accord, on parle avec les gens et on souhaite à eux de bonnes vacances, d'accord, les vacances scolaires, les vacances au niveau du travail aussi, d'accord, bonnes vacances. Bon voyage quand quelqu'un cherche, va voyager pour passer des vacances. Il غادي يمشي يدوز les vacances ولا غادي يمشي في واحد لو voyage ديال اللي هو professionnel ديال العمل ou quelque chose comme ça. Bonne année, vous savez déjà, d'accord, sur quoi je parle. Bonne année, soit كنقولها à la fin de l'année, d'accord. L'année administrative, bien sûr. On parle sur maintenant la fin d'année
bonne année 2021 quelque chose comme ça. دونك انا تنهضر على السنه الميلاديه يعني او الاداريه بالتحديد، تنتكلم على السنه الاداريه. اذا عندنا واحد الخلط شويه ما بين بوناني باسكو اون دي كاينين الناس كيقول لك لا ما نقولش بوناني وكذا. هي بوناني كتقال على السنه الاداريه، ما كتقالش على فاش كنقولوا السنه الميلاديه. كنعرفوا بان الاحتفالات تكون في 24 داكور ديسمبر ماشي في لو 31 décembre. Donc il y a une grande différence entre les deux. D'accord. هذيك 24 والاخرى 31. اذا سنه اداريه هي باش كنخدموا في الادارات عندنا في المدارس سي تو. داكور. فاش كنعملوا لا دات ديالنا اذا اوتوماتيكمون احنا راه كنعملوا لا دات سواء باللغه العربيه ولا باللغه الفرنسيه، راه كنكتبوا لا دات دوجوردي. داكور. تنتكلموا على مارس، تنتكلموا على افريل، تنتكلموا على جوان، تنتكلموا اكسيتيرا. يعني 12 شهر ديالتنا هي قاره كاينه موجوده. اذا اوتوماتيكمون راه حنا كنتكلموا على السنه الاداريه. داكور. الوغ bon rétablissement pour quelqu'un qui est malade par exemple. داكور. كيكون عيان ولا هذا ولا مشيت نزورو في السبيطار ولا كذا، فكنقول له بون ريتابليسمون. داكور. شي واحد لما كتزورو كتمنى له بحال واحد اللي مثلا واحد الانتعاش، واحد بحال كتمنى له الشفاء، ماشي غنقولوا سريع ولكن كتمنى له الشفاء. فوالا بهاد لا مانيير اللي هي بون ريتابليسمون. Ça c'est numéro 4. Alors maintenant je vais passer au numéro 5. Numéro 5, d'accord. Numéro 5 c'est bon travail. Quand quelqu'un va à son travail ou là il est en train de travailler. D'accord. كتعطيه واحد العمل وهذا كتوجدوا ليه sur son bureau ولا في l'atelier ديالو ولا كتمنى له واحد العمل مزيان، الله يوفقك في العمل ديالك etc. C'est bon travail. D'accord. Et quand quelqu'un fait quelque chose qui est bien, d'accord, au niveau du travail, quelque chose comme ça, on peut dire aussi félicitations. Il كان خدم لنا واحد الخدمه مزيانه، خدمه مزيانه وكذا كنهنئوه عليها، فكنقولوا félicitations. D'accord. Ça c'est numéro 5. Maintenant je vais passer au numéro 6. Numéro 6 احنا بعض المرات كنعرضوا على شي حد. داكور. دونك هنا الا عرضتي على شي حد، عرضتي على شي حد سواء باش يتغدى عندك ولا عندك شي حاجه مثلا شي مناسبه. داكور. سي اون اوكازيون، فكتقول له سويي لو بيانفوني ولا لا بيانفوني. داكور. هنا كاين واحد لا ديفيرونس اونتر لي دو. ان شاء الله فاش نكونوا ندوزو للغرامير ديالنا ولا كونجيغيزون غادي نتكلموا على هاد المسائل هادي. سويي le bienvenu ou les bienvenus aussi, la bienvenue. D'accord. On peut dire ça. إذا هنا كنتمناو مرحبا بك. لما كتقول مرحبا بك soyez bienvenue aussi. D'accord. Bienvenue chez nous. Et كنحطو مثلا الماكلة. D'accord. حنا on est à table tous pour manger. Alors on dit bon appétit. هاد bon appétit. D'accord. Bon appétit. لاحظوا ما مشيتش لهادي مشيت لهادي. بون ابيتي كنقولوها في الوقيته اللي كنحطوا مثلا شهيه طيبه. ممكن تقال شهيه طيبه اتابل، كما ممكن انني نقولها لك سور لا راديو. مثلا انا خدام في لا راديو غادي نقول لك بون ابيتي افو توتي ا توس. داكور. اذا شهيه طيبه لكم الجميع. اذا هاد بون ابيتي راه اكزيست لا اوني. داكور. لكن لما تنكون اتابل، داكور، انا اتابل تنقولوا بون ابيتي. داكور. شهيه طيبه. كنقولوها في رمضان ثاني فاش تقرب المغرب بون ابيتي اوسي. داكور. وكل بلاد عندها الطريقه ديالها باش كتقولها. او نيفو دو لا لونغ عرب عندنا ريغاليفو. داكور. يعني ريغاليفو يعني هكا بحال كي تنقولوا بون ابيتي. ريغاليفو يعني ما تحشمش مثلا، خذ كول اكسيتيرا. داكور. اذا ريغاليفو ça c'est un terme que on peut utiliser quand on invite des gens. داكور. ولا بعض المرات حتى الوليدات عندنا كنحطوا ليهم وكنقولوا ريغاليفو. داكور. يعني عطيتيهم شي حاجه اللي غيستمتعوا بها، غياكلوها فرحانين بها كيحبوها. داكور. اذا ريغاليفو. Ça c'est numéro 6. Notre sujet d'aujourd'hui, c'est-à-dire هو les salutations. Bien sûr je parle pour un bonheur من اجل واحد السعاده. Un bonheur. D'accord. De quelqu'un. Je vous dis bonjour. D'accord. بغيت نديرو او ميليو دو ترافاي، ستادير حتى بديت هاد لابارتي عاد جيت تكلمت عليها. علاش؟ تمنيت ان نركز عليه شويه لو بونور.
باسكو هذا غادي يكون عندنا ان تيم ان شاء الله ديال لو بونور ونعرفوا شنو هو لو بونور دو لا بيرسون بوغ ابروندر اون لونغ اوسي. باش نتعلم واحد اللغه ولا نتعلم شي حاجه اذا خص يكون عندي لو بونور، ديك انا سعيد بها، يعني كنعمل واحد العمل وانا فرحان به. فإلا ما كانش عندي الفرح في العمل ديالي بيان سور ما غاديش نكون ناجح، لانه دائما كنحس بانه ثقل عليا، لان انا هو جماد، شي حاجه كنقوم بها هي جماد، انا المتحرك. اذا انا اللي كنقول لا ما حملتش هذه الحاجه ولا حبيت هذه الحاجه. اذا هذاك لو بونور خاصنا نعرفوا فين كاين عندنا لو بونور ديالنا، فاش كاين، اذا ساعتنا فاش موجوده. pour l'instant j'ai dit que je vous dis bonjour, d'accord, je vous dis bonjour à vous tous, toutes et à tous, d'accord, c'est-à-dire je parle sur notre bonheur, d'accord, moi et vous bien sûr. Alors maintenant je vais passer au numéro 7, pardon. Le numéro 7, on a dit que soit le travail, quand on parle sur le travail, on dit bon courage aussi, bon courage. Avant de commencer, قبل ما نبدأ، إذا bon courage الله يعين كذا، إذا bon courage، le courage وهو مثلا فيها إلا جينا لها الترجمة غنقولوا تشجع ولا هذا، ولكن ما تجيش داكوغ. إذا bon courage بحال حضر القوة ديالك، حضر لا فورس ديالك داكوغ، بون لا فورس دينيرجي سي فو فولي دير داكوغ، باش نخدم واحد العمل. Et en même temps j'ai dit bonne chance، داكوغ، بون شونس. الا كنت غندوز واحد ليكزامان، او مثلا بحال دابا الوليدات غادي يمشيو او الولاد غادي يمشيو يدوزوا البكالوريا ديالهم، دونك تنقولوا لهم بون كوراج بون شونس اوسي، داكوغ. وبعض المرات يقول لك كوراج لان تيكون عندك نوع من الخوف، داكوغ، تكون انت خايف وكذا، فتقول كوراج يعني ني با بور، راه ممكن توصلوا، راه غادي يعني كنعطيك واحد الموتيفاسيون، كنعطيك اوسي الدار كيكونوا تيتعاملوا معك على اساس بانهم عندهم ثقه فيك بانك غادي تخدم مزيان وكذا، وتيحاولوا يكوراجيوك داكوغ، تيبوسيوك داكوغ vers la réussite si vous voulez dire, d'accord. إذن courage, voilà. إذن j'ai dit bon courage ou la bonne chance et également sans tarder courage direct, d'accord. Et passons maintenant au numéro 8, d'accord, numéro 8, quand on parle avec quelqu'un, ou bien on voit des textos, ou bien on écrit des emails ou quelque chose comme ça, quand vous des emails, كنبعثوا رسائل قصيرة عبر التليفون، d'accord. فنختموا داكوغ بهذا الترم ديال تو مي ريسبي، مع كامل احتراماتي، داكوغ، تو مي ريسبي، او بيان تو مي زوماج. مي زوماج هو التقدير، داكوغ، لي زوماج تقدير ديالي، يعني قلنا انا تو مي ريسبي، تو مي ريغاردي بيان، تو مي ريسبي، تو مي زوماج، داكوغ. اذا لو ريسبي هنا عندنا الاحترام التقدير. تو مي فو متمنياتي، تو مي، داكوغ، كل متمنياتي. بيان سور راه تنزيدو شي حاجه هنا اللي غادي نقولوها على حسب لوكازيون اللي حنا فيها، داكوغ. اذا غادي نقول تو مي فو اوسي، داكوغ، تو مي فو. تو مي كومبليمون اوسي، داكوغ، حتى هي داخله في التحيات ديالي، الاحترام ديالي اكسيتيرا، مي كومبليمون. اذا هادو كنستعملوهم هنا دي زوكازيون باغ اكزومبل على لا فان داني ou anniversaire, d'accord, de mes vœux, une fête, d'accord. Donc on les met toujours dans les fêtes si vous voulez. Et puis les hommages, surtout quand on parle avec quelqu'un, d'accord, ça montre la valeur qu'on a envers cette personne, d'accord. Quand on parle sur les hommages ou bien le respect, pardon, d'accord. Et là, ça montre les degrés de relation. Maintenant, je vais passer au numéro 9. Numéro 9, là, quand on crée, d'accord, quand on crée une relation, d'accord, quand on fait une connaissance avec quelqu'un, la rencontre, la connaissance pour la première fois. اذا تنتعرف على شي حد اول مره وكذا، ثم كنختم معاه او قبل ما نختم معاه داكوغ، فاش نديرو التقديم بريزونتي كيلكان ا لوتر، داكوغ، ولا كونطون سو بريزونتي كيلكان، داكوغ، وواحد اخر حتى هو، ولا واحد تيقدمنا واحد الصاحب حنا
صحاب واحد فينا داكوغ عنده صاحبو من هذا الكوتي وصاحبو من هذا الكوتي، كيدير لهم التعارف بيناتهم. ثم الكلمه اللي كتجي الكلمه اللي كتجي في هذا اللقاء هو كنقول اونشونتي. داكوغ اونشونتي فاش كنقولوا كنقدم لك فلان وفلان كنقدم لك فلان، ولا فلانه كنقدم لك فلان وفلان كنقدم لك فلانه. هاد المساله ديال مثلا ديال كيفاش كندير لا كونيسونس دي جون، هذا حتى هو راه موضوع اخر تيدخل في لا كورتوازي او بيان لا سيفيليزاسيون. داكوغ الا كانت عندي مراه مع راجل، شكون اللي غنقدم الاول؟ وإلا كان شكون مثلا انا كنت مع باغ اكزومبل افيك ما فام وتلاقيت اون كوليغ ولا ان كوليغ داكوغ بور لا بروميير فوا، اذا شكون اللي غادي نقدم الاول؟ هادو المسائل هذه حتى هي تتدار بالنسبه للناس اللي تيكونوا تيبحثوا انهم مثلا غادي يدخلوا العالم الغربي. الا بغينا نقولوا غادي يمشي مثلا فرنسا ولا الكيبيك ولا غادي يمشي واحد الدوله اوروبيه وبيكون بيان سيفيليزي. داكوغ حسب دوك الناس مثلا كيفاش تيفكروا، هذا لا يعني انهم ماهوش سيفيليزي، ولكن لا سيفيليزاسيون اغاب راه ماشي هي لا سيفيليزاسيون اوروبيان باغ اكزومبل. اذا تتختلف. داكوغ تتختلف. تقدر تكون حاجات مثلا ما حنا ما نديروهاش داكوغ، وهما ثاني عندهم حاجات تنديروها حنا هما ما يديروهاش. دونك اذا هنا تنقولوا اختلاف الثقافات والعادات، ولكن هذا لا يفسد للود قضيه. يعني الود تيبقى ود. اذا هنا كنقولوا بان الا تلاقينا قلنا في هاد الناس اللي كيبحثوا انهم باش يعرفوا هاد المسائل، راه ماشي دائما لي ديبيتون اللي غادي يخدموا بها في البلاد، اللي غيخدم بها هنايا لا لونغ فرونسيز بوغ ابروندر لا لونغ فرونسيز. راه كاين كل واحد عنده علاش بغى ياخذها. سي بور سا كنا درنا ديك لا فيديو اللي تكلمنا فيها على لي تكنيك دو لابرونتيساج داكوغ، وكيفاش نتكلم اللغه الفرنسيه، لا كومونيكاسيون اكسيتيرا. راه كاين دي شوز اكوتي، راه ما كاينش غير مثلا كومون تو بو بروندر داكوغ tu peux apprendre pardon la langue. كاين الكونتاكت بينك وبين الشخص تختلف من هذا الشخص لهذا الشخص، من هذا الكونتكست لهذا الكونتكست، من هذا لو ليو لهذا لو ليو. يعني سا ديبون لا وني راه كيختلف. اذا خاصني ننتبه. كاين لما كيدخل الانسان مثلا كما كنقولوا مثلا سافرتي لكندا كيبيك، مشيتي لسويسرا، مشيتي لبلج، مشيتي لفرنسا داكوغ، راه كاينين دي شوز خاص تكون تعرفهم. غنقول لك راه عندنا ناس مثلا دابا غادي يشدوا لا بكالوريا ديالهم، غادي يقدموا باش يديروا لانسكريبسيون ديالهم في دي فاكولتي باغ اكزومبل اون فرانس. parmi لي شوز اللي تيخصهم ياخذوا داكوغ هاد الناس هو انهم يكون عندهم هاد لي بارتي هادو الاولى والثانيه والثالثه اللي دوزنا. يقدر واحد هنا مثلا معنا في المغرب يقول لك واش انا بغيت نتعلم لي ساليتاسيون، تنقولوا بونجور تنقولوا بونسوار، سي با غران شو. لكن لما كتدخل لواحد المنظومه اخرى اللي كتعمل بهذا الشيء شاك ماتان صباح عشيه الليل اكسيتيرا، باش تكون عندك ما تكونش ديبيزي سيفوليا، ما تكونش غريب، ما تحسش شويه بانك غريب. اذا انت دير واحد لانتيغراسيون داكوغ اترافير هاد لي 3 فيديو اللي كندوز. لانه لما تكون مثلا انا كنقري الفرنسيه، ولكن انا كاين هنا ما كنقريهاش بالفكر ديال الهي ديال تما، راه تيختلف الوضع. ما كنقريهاش بالفكر ديالي، تنقريها بالفكر ديال هنا. يعني انت جيت نقول لك تنقولوا بونجور كذا، خرجتي قلتي بونجور، حتى انا نقول لك غتلقى واحد اخر يقول لك بونجور. لكن كما قلنا راه كاين ملي كتدخل لواحد العالم اللي هو خاص به بتي عاد كتولف وكتولي تيبان لك فوقاش تقول هادي وقتاش دير هادي وشنو خصني ندير مثلا في هاد الحالات اللي بحال هادي شنو خصني نقول اكسيتيرا. اذا راه يختلف الوضع. هذاك علاش ما يمكنش نحط انا كلشي، ما كاينش كيفاش نحط كلشي داكوغ. يعني كاينين دي زوكازيون داكوغ هما اللي تيحتموا علينا اننا نتكلموا. ماتنو حنا في ليتي لي زيكزامان داكوغ بريسك هما كملوا. الناس عندها لو بوت pour aller continuer leurs études à l'étranger, donc ils ont besoin d'apprendre d'accord les premières d'accord ولا les manières الاولين اللي خاصهم ياخذوا باش يتعاملوا بهم ديكو باش يوصل. ما كنتكلمش على واحد اللي هو il maîtrise bien la langue française هنايا avant de partir. راه كاين عندنا ناس اخرين ما كيميتريجيوش
لا لونغ يعني بالشكل ديالها، وما تيعرفش هو يمكن تيقول لك غادي نتادابتا افيك لو طون، واحد اخر تيقول لك لا خاصني نغاني لو طون، الا وصلت خاصني نغاني لو طون. دونك سي كوم سا كو فوز allez gagner لو طون. Ça c'est mon point de vue, d'accord. ماشي كان اوبليجي شي حد على شي حاجه، c'est mon point de vue sur la chose. Alors je continue. درنا واحد لا كونيسونس، داكور، درنا واحد لا رونكونتر، تلاقينا بشي حد تعرفنا عليه في مكان ما عرفتش، ممكن حتى في المترو، انت مثلا في فرنسا في المترو ماشي تلاقيتي انسان سولتي على شي حاجه سالك جو سي با موا، داكور. هنا سولك على اسمك، سولتي على اسمه، درتو واحد لا كونيسونس ديالو. بوركوا؟ باسكو بعض المرات كتكون انت في المترو وكتلقى شي حد ديجا جا المغرب وعنده واحد بون امبرسيون سور لو ماروك، داكور، فتيبقى ليه ان سوفونير وهذا، وتيكون عاش واحد دي مومون زوينين هنايا في المغرب. فلما تيمشي تيكون تيتعامل مع لي ماروكان بواحد الشكل دائما باش يدخل داك الجو، وتيكون له هو هذاك الانسان تيكون له هو واحد المصدر ديال واحد سوفونير، سي فولي دير تيتفكر به البلاد اللي جا ليها وكذا. فاش تيدير هنا تولي تعرف عليك اوتوماتيكمون غير في المترو ولا داير لك باش تاخذ التيكي ديالك و كيلكو شوز كوم سا. ثم تنستعمل مع هاد انشانتي، داكور. هنا تعرفت عليه تنقول انشانتي، très heureux aussi, d'accord, de faire votre connaissance, d'accord. Bien heureux également, bien heureux. هادو كلهم هما دي تيرم تيتقالو في الحالات اللي كيما هادي ديال لا رونكونتر افيك دي جون، ولا في ادارات ولا شي حاجه هكا. ولكن في الادارات ماشي مثلا واحد صوب لي واحد الورقه مثلا وغادي نقول لي très heureux de faire votre connaissance، لا، لان مثلا مشيت قديت واحد الورقه، جو دي tout simplement merci، d'accord، merci beaucoup. ما بيني وبين الاخر il faut toujours dire merci. Alors, content de faire votre connaissance aussi, content, tout simplement, content, d'accord. هو راه فاهم علاش قلت لي content, d'accord, بهذا اللقاء ولا هذا. Ravi, d'accord, ravi c'est masculin ici. Ravi, d'accord, ravi de faire votre connaissance aussi. C'est un honneur de faire votre connaissance, c'est un honneur وشرف، شرف ليا، un grand honneur، شرف عظيم، ماشي شرف كبير، شرف عظيم أنني نعمل واحد العلاقة معاك، داكوغ. سي ان اونور تنقولها الانسان لما تيكون عندنا معاه مثلا واحد العلاقة اللي هي سوتوني سوفولي دير شوية، تتكون سامية وكذا. اذا كنستعمل فيها هاد العلاقة سوتوني، كنستعمل فيها تو mes hommages, d'accord, mes hommages, ou bien c'est un honneur de faire votre connaissance. Voilà, j'ai bien vu que nous avons déjà fait une balade, si vous voulez dire, la tour aussi dans la question, d'accord, d'y aller salutations, mais ça va commencer de se développer petit à petit, d'accord, parce que là, je suis en train de préparer quelque chose qui a une relation avec le bonheur. يعني نتكلموا على السعادة، وهي فاش نقولوا يوم سعيد راه تنجاوبوا صباح الخير صباح الخير، ولكن تيولي بحال شي حاجة كنستعملوها habituel، داكوغ، يعني خاصنا نقولوها وحنا حاسينها. كون جي دي صباح الخير، اذا خاصني نكون حاسها، ماشي غير واحد لو تيرم باسكو كنقولوه من صغرنا ولفناه اي سي تو، نو. اذا غادي يكون ان شاء الله واحد لا سيونس اخرى، داكوغ، غتكون حول لو بونور. لو بونور دو كي، داكوغ، بور كي، دو كي à qui aussi, d'accord. Voilà, merci beaucoup, j'espère que vous allez bien et je vous souhaite bien sûr une excellente journée et bon courage aussi dans votre travail, d'accord. Courage pour l'apprentissage aussi, d'accord. Et bon début de matinée. Merci et à la prochaine.